حبيب جي ٻچن سان به اسان جو پيار آ. گذريل مهيني ۾ اسين پنهنجي تقريرن جي اندر امام حسين جو شان بيان ڪيوسين. اهو مصطفيٰ جو دادلو ڏوهٽو پيارو فرزند جڏهن ڪربلا جي ميدان کان بعد ۾ امام عالي مقام جي پاڪ سر مبارڪ کي ڪربلا کان شام ڏي کنيو پيا وڃن، رستي ۾ رات هڪڙي گرجا گهر جي ٻاهران پئجي وئي. ان گرجا گهر جي مٿئون عربيء ۾ شعر لکيل هن، اترجو امة قتلت حسينا شفاعت جده يوم الحساب، اها امت ان جي ناني جي شفاعت جي اميد ڪيئن ٿي رکي جنهن ان جي ڏوهٽي حسين کي شهيد ڪيو آ. حضرت امام عالي مقام جو پاڪ سر مبارڪ ٻاهر پيو آ. آڌي رات جو ٽائيم آ، ان گرجا جو عيسائي ٻاهر نڪري ٿو اچي، چئي ٿو اهو سر مبارڪ ڪنهن جو آ؟ چون ٿا مديني جي مير جي ڏوهٽي حسين جو. اي پرديدار نيڻيون ڪنهن جون هن؟ اي مصطفيٰ جي فاطمة الزهرا جون نيڻيون هن. چئي ٿو نيڻيون مون کي ڏيو، سر مون کي ڏيو، مان اندر کڻي وڃان. رات جو ٽائيم آ، امام عالي مقام جي سر لا پيو چوي. چون ٿا ڪونه ڏينداسين. چئي ٿو 10,000 ٿو ڏيانو. ان دور جا 10,000 ڏنئي. سر کي کڻي اندر آيو. پرديدار نيڻيون وٺي اندر آيو. رات جو ٽائيم آ، آڌي رات جو سر مٿي کڻي نهاري ته سبحان الله امام جي پاڪ سر مبارڪ کان وٺي آسمان تائين نور جون لاٽون لڳيون پيون هن. امام پاڪ جو سر ان نور جي لاٽن ۾ چمڪي رهيو آهي. سر مبارڪ جو ڏٺئي سبحان الله جي لا اله الا الله محمد رسول جنهن جي ڏوهٽي ۾ اهو پاور ان جي ناني ۾ ڇا پاور هوندي. سر مبارڪ مليو ته چئي پيو ڏيو مبارڪ مڙئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. اڄ مان به مڄون هڻي هان هاڻي جڏهن وري ٺران ڏيو مبارڪ ملئي مون گنهگار کي يار اهڙو مليو جو وڃي خير ٿيا. پيار ملندو مون کي آسرو ئي نه هو پيار اهڙو مليو جو وڃي خير ٿيا. هاڻي ڏهرڪي وارن ڀرچونڊي شريف جي مريدن روضي ڌڻي جي مريدن چيو مبارڪ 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 ابا مبارڪ مبارڪ اٿو جو امام سائين تو وٽ آيو خير ته آهي ڇا جي مبارڪ؟ چئي ٿو دل ربا ديس منهنجي هلي آيو ڀاڳ منهنجا ڀلا جا ڀلي آيو منهنجي دل منهنجي ديدن کي ديدار جو وار اهڙو مليو جو وڃي خير ٿيا. هي انجمن وارا حاجي صاحب تنهنجو نالو ڇا آهي جلسو ڪيو اٿئي؟ حاجي خاوند حاجي خاوند سائين انجمن وارن کي ڏنا هار. ابا اهي عالم اچن، نعت خوان اچن، حافظ اچن، انهن کي هار وجهو. اچو ته ان کي هارن جي پيشڪش ڪيون، جيڪو حسين کي پنهنجي گهر ۾ کڻي آيو. بابا توکي هار وجهون. چئي ٿو هاڻي هارن جي حسرت نه درڪار آ، هار ڇا جا منهنجو سائين خود هار آ، هار پايان ڳچيء ۾ يا دل تي رکان، هار اهڙو هٿ ڪونه کئي، هار اهڙو مليو جو وڃي خير ٿيا. اسان جهڙو شان ڪير ڳائي ته ڏيکاري. مان توهان مان چيو محرم شريف جي مهيني ۾ توهان ڏهرڪي وارا سنڌي اسين چاهي نواب شاهه وارا هجون سنڌ وارا غيرتمند آهن آهي يا ناهي ڀاء ڳالهايو نياڻين تي غيرت ايندي آ نه امڙين تي غيرت ايندي آ نه پنهنجي ٻچن تي غيرت ايندي آ مان هڪڙو سوال ڪندو آهيان جماعت اهل سنت وارن کان ته بابا جيڪڏهن ڏهرڪي ۾ اوٻاوڙي ۾ گهوٽڪي ۾ ڪنهن جي به نياڻيء سان. سان ڪو مسئلو ٿئي، الله نه ڪري، ۽ ان جو دوست سڏرائي، اهو هتان ڏهرڪي مان گهوٽڪي ۾ وڃي چوي، ادا خبر اٿئي فلاڻي جي نياڻيء سان هي مسئلو ٿيو، پوء مون کي ٻڌايو جنهن جي نياڻيء سان ٿيندو مسئلو، اهو خوش ٿيندو يا ناراض؟ ڳالهايو ڪونه ٿا رهجو. نياڻيء سان مسئلو ٿيو، هتان ويو همراهه دوست پيو چئي، يار منهنجو دوست ايندو، اتي ويو گهوٽڪيء ۾ چئي، فلاڻي جي نياڻيء سان هي مسئلو ٿيو، ان کي دوست چئبو يا دشمن چئبو؟ چئو، دشمن چئبو نه؟ هي ڇا ٿا چون؟ اسين سهي اهل بيت جا ديوانا، اسين سهي اهل بيت جا حبدار، اسين سهي اهل بيت جا نوڪر ۽ وڏا لائوڊ چوڪن تي هڻي بي بي زينب جي نالي چون، ان جي چادر لهي وئي، ان سان هي معاملو پيش ٿيو، خدا اسان کي اهڙي زبان نه ڏي، اسان جي زبان تي پليت لفظ نه ايندو، اسين چوندا آهيون حيات آهي حسين منهنجو، حسين زنده امام آهي. سڏائي ته مان ديوانو هان وري نياڻين جي نالي چوين ته چادرون لهي ويون. سڏائي ته مان عاشق آهيان نياڻين لاء چوين ته رلي ويون. ڪيئن رلنديون؟ حيات آهي حسين منهنجو حسين زنده امام. خدا جي نالي شهيد ٿيو آ انهيء لاء پٽڪو. جاڳو سٽڪو ڪٽڪو حرام آهي حيات آهي حسين منهنجو حسين زنده امام حسين هستي پر مسلمان حسين سهڻو نه تو سڃاتو. ڀنگوڙو ڪٿان سڃاڻي موالو ڪٿان سڃاڻي. اهل بيت جو گستاخ ڪٿان سڃاڻي. حسين هستيء پر مسلمان حسين سهڻو نه دوست اڙي نڪي وضو ڪئي نه وات ڌوتي تو نام ڄڻ هي مڙئي آ ڄاتو نبي چميون ڏئي چميس هر هر نبي چميو هٿ مٿي نبي چميون ڏئي چميس هر هر هي نام ير ڪو ته نام آهي. سڏائي اهل بيت جي حبدارن بيبين جون گستاخيون ڪري. سڏائي ته منهنجي اهل بيت سان محبت آ ۽ لفظ اهڙا استعمال ڪري غيرتمند برداشت نه ڪندو. اسين اهل بيتن جا به غلام، اسين صحابن جا به غلام. هڪڙي اک اسان جا صحابي، هڪڙي اک اهل بيت، هڪڙي اک نه هوندي. اسان جي سنڌيء ۾ چوندا آهن ڪاڻو. ائين نه؟ توهان وٽ اتر ۾ الائي ڇا ٿا چون، اسان وٽ چوندا آهن ڪاڻو، توهان وٽ ڪاڻو. ڪاڻو چئبو جنهن کي هڪڙي اک هجي، هڪڙي نه هجي. سني ڪاڻا ناهن، سني سڄا آهن. هي اهل بيت جا به ديوانا، صحابه جا به ديوانا. اها آيت جڏهن لٿي، حضرت ابوبڪر صديق، حضرت عمر فاروق، انهن کي خبر پئي آ، سرڪار جي دربار ۾ ڏاڍيان ته ڇا ويجهو ٿي ڪري جيئن ڪير ماڻهو ڪن ۾ ڳالهائي آهستي آهستي ڳالهائيندا ها ڪٿي محبوب جي دربار جي بي ادبي نه ٿي پوي. امام احمد رضا فاضل بريلوي فتاويٰ رضويه شريف ۾ ٿو چوي جڏهن سهڻا نبي حيات ها ان ٽائيم تي ته صحابي ادب ڪندا ها پر جڏهن محبوب ظاهري برقعو مٽائي ويا، حضرت عمر جو زمانو آ، ڪجهه ماڻهو مسجد نبوي ۾ ڏاڍا پيا ڳالهائين، عمر سائين آيو، انهن کي جيئن شرم ڪونه ٿو اچي ته هي عام دربار ناهي، اهو مديني جي مير جي اها دربار آ، جنهن دربار ۾ آواز بلند ناهي ڪرڻو. سبحان الله.